اڳے ایں جا کے سنگا ترٹا ہے، ݙیہدے پئے ہو۔ پاݨی آیا تاں ہݨ کافی سارا کھڑے۔ السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں رحمت لغاری، تساں تے رحمت لغاری پیج، یوٹیوب چینل۔ ویڈیو ݙیکھݨ پہلے ساݙے پیج کوں فالو کیتا کرو، یوٹیوب کوں سبسکرائب کیتا کرو۔ جیویں تساں موسم دی صورت حال ݙیہدے پئے ہو، بارش ہن، ٻہوں بارشاں ہن، جیڑھا نا اساں اڄ ویندے پئے، ساݙی تیاری ہے ٹھٹھے ڈیم دا وزٹ کرݨا ہے۔ پاݨی آیا کھڑا ہے کہ نہیں، ݙیکھوں کتنا پاݨی ہے، سنگت کوں ݙکھانوں۔ پہلے وی ڳئے ہاسے، ویڈیو اساں پہلے وی اپلوڈ کیتی ہئی، ٹھٹھے ڈیم دی ویڈیو پہلے وی اپلوڈ کیتی ہاسے۔ سنگت جیویں کافی سارا ترٹا نقصان ݙتا سی سارے شہر کوں، پورے وستیاں کوں نقصان ݙتا سی ٻہوں سارا۔ ݙیہدے ہیں کیا صورت حال ہے۔ اڄ دا سارا ولاگ جیڑھا اساں کہ سنگت ݙکھاؤں۔ ہݨ بارشاں ایݙے اوݙے ونڄ سڳدے نہیں سے سنگت، تاں کوئی نواں ماحول ݙکھاؤں ہا۔ اے وی نواں ماحول ہے جیڑھا نا پاݨی آیا کھڑے، تازہ پاݨی آیا کھڑے۔ ݙکھینا ہے کتنا پاݨی آیا کھڑے، کوئی ان تے کوئی کیا چانس ہے اوندے ترٹدے نہیں ترٹدا سنگت، اے وی تہاکوں ݙکھلینا ساری، ساری ڈیم دی صورت حال تہاکوں ݙکھلینے ہیں۔ ساݙے شہر کوں ٻہوں سارا کافی نقصان ݙتا سی تے ہݨ وی جیڑھا نا ڈیم ہے کہ بھریا کھڑے، ویندے پئے صورت حال جیڑھی سنگت کوں سارا ݙسینے ہیں۔ کافی سارا پاݨی آ ڳیا، ݙیہدا پئیں۔ ٻہوں سارا پاݨی آ ڳیا سنگت، تساں ݙیکھ سڳدے ہو۔ السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اے اساں پہنچ ڳئے ٹھٹھے ڈیم تے۔ اے ڈیم دی صورت حال تہاکوں ݙکھینے پئے، سارا پاݨی آیا ٻہوں سارا کھڑے، لیکن خاص ترٹݨ دے چانس ہن کائنا، پاݨی ٻہوں آیا کھڑے۔ سنگت کوں سارا ݙکھاؤں۔ اڄ دا جیڑھا سارا ولاگ ہے، اساں کہ ٹھٹھے ڈیم دا چکر لینے، موسم ہے بارشاں ہن، ݙیہدے پئے اڳے ٻہوں سارا نقصان تھیا، ساری وستی دا سارا اڳتے ٻہوں سارا نقصان تھیا۔ اللہ نہ کرے کوئی مزید بارشاں جیڑھا نا ہو جاون، ہو جاون۔ اے تہاکوں ݙکھیندے پئے جیڑھا نا سارے ڈیم دی صورت حال سنگت کوں۔ اڳے ایں جا کے سنگت ترٹا ہے، ݙیہدے پئے ہو۔ پاݨی آیا تاں ہݨ کافی سارا کھڑے، تساں ݙیکھ سڳدے ہو۔ مزید دی جھڑ تے بݨیے ودن، اللہ خیر کرے۔ ٻہوں سارا پاݨی آ ڳیا ہے۔ اے گھر ݙیہدے پئے ہو، پاݨی اچ آ ڳئن۔ انہیں کوں پتہ ہے پاݨی آندن، ولا اے ہٹ کیتی ٻیٹھن، ٻیٹھن تے۔ جیلے بارش نہ پتہ ٹائم تھئی آندے ہیں۔ بہرحال اتنا زیادہ پاݨی وی کائے نہیں جیڑھا نقصان ݙے، اللہ خیر کریسی۔ ٹینشن ہی کونی۔ اے تازہ اپڈیٹ ٹھٹھہ لغاری ڈیم۔ اڄ دا سارا جیڑھا ولاگ ہے، اساں کہ ڈیم دا چکر لاؤں، سنگت کوں ݙکھاؤں۔ اڳلی وستی والے پریشان نہ تھیو، کوئی ترٹݨ دے چانس کائے نہیں ایندے خاص۔ لیکن پاݨی آیا کافی سارا کھڑے۔ اے ہے ٹھٹھہ ڈیم۔ اے گھر دے بکی کے نیچے کھڑی ہے۔ تازہ اپڈیٹ۔